السلام علیکم، رفیق بلوچ ولا ہک دفعہ تہاݙی خدمت وچ حاضر ہے۔ میݙا ہک چھوٹا جیہا سوال ہے تہاݙے سارے ویوریں کنے، جیڑھا یوٹیوب دی میݙی فیملی ہے، چھوٹی موٹی جیڑھی ہے۔ میں اے سوال تہاݙے کنے کرݨ چاہنداں کہ کیا تساں میکوں ہک ڳالھ ݙساؤ، دنیا دی تاریخ تے کݙاہیں تساں اے ڳالھ سݨی ہے جو کہیں ہک دشمن ݙوجھے دشمن کوں اپݨا دل ݙے ݙتا ہووے کہ یار اے گھن، تیݙا دل کم کرݨ چھوڑی پئے، لہذا اے میݙا دل ہیوی، ونڄ لا اپݨے سینے دے وچ تے جیندا رہ ونڄ۔ کہیں ݙینہہ سݨے تساں انسانی تاریخ دے وچ کوئی ایویں تھئے کہ کہیں ہک دشمن ݙوجھے دشمن کوں اپݨا دل ݙے ݙتا ہووے؟ کیونکہ اساں تے جݙݨ دا ہوش سنبھالے ساکوں تے ہکو ہی بار بار دے وچ ساݙے کنے وچ بھریندا رہ ڳیا ڳالھ کہ یار انڈیا ساݙا دشمن ہے، دشمن ہے، دشمن ہے۔ اساں منیندے ہیں ساݙا ازلی دشمن ہے، ہمیشہ دشمن ہے، ہمیشہ دشمن رہسی۔ اساں انڈیا دی ڳالھ تے منݨی، اساں منݨے اپݨے دی ڳالھ، بے شک جیویں ہے سو ہے۔ لیکن نیوز اے ہے، پاکستانی چھوہر جیندا دل کم چھوڑی پیا ہا، اوندا پاکستان دے وچ علاج اگر کرواون ہا، کرواوݨ دی کوشش کرن ہا، تاں کم و بیش اوندے اتے 1 کروڑ کنے اتے اتے خرچہ آوے ہا کہ پاکستان دے وچ افورڈ نہیں کر سکدا بندہ 1 کروڑ۔ کتھاں ہݨ میں خدا نخواستہ کوئی ٻیا غریب، اکثر آبادی پاکستان دی 1 کروڑ افورڈ نہیں کر سکدا۔ کوئی امیر ہے جیڑھا کہ ہائی لیول دا، او اینجھے خرچے برداشت کر سڳے، کر سڳے۔ باقی جیڑھا پاکستان دی عوام ہے، او ڳولیسی کہیں نہ کہیں پاسے کہ نہ کوئی نہ کوئی نظام کہ کہیں طریقے اساں فائدہ ڳولوں، جتھاں ساݙا سستے اچ علاج تھیوے یا مفت اچ تھیوے۔ اے ڳئی ہے، جیلے انہیں ڳولݨ دی کوشش کیتی، کیونکہ مریض ہمیشہ دوا ڳولیندے، چاہے اوکوں جتھاں ملے، جیڑھے حال اچ ملے، جیویں ملے، سستا ملے، مہنگا ملے، او آہدے پوری دنیا دی میݙی دولت لٹیندی لٹ ونڄے، کہیں طریقے میکوں شفا ملے۔ کیونکہ اساں جے تک ٹھیک ودے ہیں، ودے ہیں پنج کوں 15 کریندے، جے تک ساکوں کوئی ݙکھ کائے نی، جے تک اساں فٹ ودے ہیں، تاں اساں آہدے ہیں بالکل نکلدی ساݙے اتے پئی ہے، لاہندی ساݙے اتے۔ خدا نخواستہ کݙاہیں ساݙے اتے اینجھا وقت آ ونڄے کہ انسان ہیسے، اگر باڈی دے سارے پارٹ ہن تاں پچھے اے چیزاں وی ایندے نال منسلک ہن، ݙکھ سکھ۔ تاں یقینی ڳالھ ہے، اللہ تعالیٰ محفوظ رکھے سارے کوں، تہاکوں ساکوں، ایں کنے بندہ انکاری نہیں تھی سڳدا۔ تے انہیں کوں پچھے لبھے انڈیا دے وچ ہسپتال جیندے وچ علاج تھیندا پئے کہ ایویں ہو سڳدے دل دا جیڑھا تبدیلی ہے اتھاں آسانی نال تھیوے، سستا تھیوے، مطلب میݙے اتے کہیں قسم دی رحم تھیوے۔ پچھے فیملی شفٹ تھئی ہے انڈیا دے کہیں ہسپتال دے وچ، دلی دے وچ۔ اتھاں ڳئن تے اتھاں دشمن دے گھر انہیں کوں دل فری وچ عطیہ کیتا ڳئے، فری وچ بالکل۔ کوئی پیسہ انہیں نہیں کیتا، فری وچ دل عطیہ کیتے نے۔ ٻئے بندے دا دل چا کے جیں کوں لائے نے، ایندا 1 روپے دا خرچہ ہی نہیں تھیوݨ ݙتا انڈیا دے وچ۔ کہیں 1 روپے دا خرچہ ہی نہیں تھیا اوں ہسپتال آلیں، بلکہ او ڈاکٹر جیڑھا اوندا علاج کریندا رہ ڳئے، اوں ڈاکٹر نے اپݨے جیبوں پیسے لائے۔ انہیں آئے ہوئے مہمان دے کنے 1 روپے دا خرچہ نہیں کروایا کہ کل کوں اے نہ ہووے کہ ساݙے دشمن دا ٻال اے سمجھے کہ اساں جو انہیں دے گھر علاج کرواوݨ ڳئے ہیں، انہیں ساݙے کنے پیسے۔ ݙیکھو، منفی مثبت ݙوہیں رخ ہن پئے۔ اے نہیں جو انڈیا 100% ساݙے حق دے وچ ٹھیک ہے، ساکوں ٹھیک سمجھیندے، یا ساݙا پاکستانی 100% انڈیا کوں ٹھیک سمجھیندن، ٹھیک حق دے وچ ہن۔ اساں تاں اے چاہندے ہیں جیویں اساں اتھاں ذلیل تھیندے پئے، اگر انڈیا پاکستان the trade آپت دے وچ ہووے ہا، آپت دے وچ کم نظام ہووے ہا، لین دین ہووے ہا، آوݨ ونڄݨ ہووے ہا، کاروبار ہووے ہا، یقین منو قسم ہے، اتنا پاکستان دے حالات خراب نہ ہووے نا جیویں اڄ ہن، یا پاکستان کنے انڈیا کوں ہی ٻہوں فائدے تھی ونڄے نا، لیکن نہیں کریندے۔ او کیوں کریسن؟ او تاں ساکوں سمجھیندے رہ ڳئن، ݙسیندے رہ ڳئن، جݙݨ دا اساں ہوش سنبھالے، دشمن، دشمن، دشمن۔ لیکن پہلی دفعہ تاریخ دے وچ، پاکستان the history دے وچ، دشمن دے گھروں پاکستانی بندے کوں دل لڳے سینے دے وچ۔ ہݨ اے جے تک ٻچی جیندی رہ ویسی، او تک ایہو جا سمجھو دشمن دا دل ساݙے دل وچ دھڑکدا، ساݙے سینے دے وچ دل دشمن دا دھڑکدا پئے۔ تے اوں ڈاکٹر شودے نے اپݨے جیبوں پیسے لائن، لا کے اوں ٻچی دا علاج کر کے، ٹھیک کر کے، اونکوں آخر کار پاکستان دے وچ شفٹ کریندے پئے۔ بلکہ تھی ڳئے میرے خیال ہے شفٹ پاکستان دے وچ۔ ٹھیک ہے، بالکل۔ اونکوں دل لڳ ڳئے دشمن دا سینے دے وچ، فری وچ لڳے، جیندا 1 کروڑ روپیہ خرچہ آوݨا ہا، اوندا 1 روپے دا خرچہ ہی نہیں تھیا۔ بس جیڑھا میرے خیال ہے ٹرانسپورٹ آوݨ ونڄݨ دے جیڑھے کرائے ہن، اوہے ہن، اوں کنے علاوہ اوندا ٻیا کشے ڳئے نہیں۔ سو میں تاں دشمن سمجھینداں انڈیا کوں، میݙا تاں دشمن ہے، تہاݙا پتہ نہیں کیا ہے۔ تساں اپݨا رائے ضرور ݙیسو کمنٹ باکس دے وچ۔ سو اے دشمن دے گھروں ساݙے ہاں دے وچ دل لڳے، تے اساں دشمن کوں پتہ نہیں کیا لیندے ہیں، پتہ نہیں کیا مریندے ہیں۔ دشمن ہے جیڑھا ساݙے ہاں دے وچ اپݨا دل لا ݙتے سی۔ جے تک ٻچی جیندی رہ ویسی، او تک دشمن دا دل دھڑکدی رہ ویسی اوندے وچ۔ تے بالکل اے چیز نہ سمجھو، دنیا دے اتے جیڑھا چیز ݙکھائی ݙیندے، بالکل پچھوں ہی اوہا شے، سامݨے کجھ ہے، پچھلے پاسے کجھ ہے۔ تے اے ظاہری طور تے دشمن، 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 نہ کہیں قسم the trade, نہ تجارت، نہ کاروبار، نہ کشا پیشا، اینجھے کم کر کے ݙوجھے کوں اینجھے طریقے نال مقروض کر چھڑیندن کہ جے تک جیندا رہ ونڄے، ساݙے گیت گاندا رہ ونڄے۔ خوش رہو، اپݨا ٻہوں سارا خیال رکھو، ملسوں ٻی ویڈیو دے وچ۔ تے اینجھے مثبت کارنامے پاکستان دے وی ہن انڈیا دے خاطر، جو کہ میں تہاکوں ڳݨوا نمی سڳدا، بہرحال ہن۔ لیکن جیڑھا انڈیا کم کیتے ٻچی کوں دل ݙے کے، میں تہہ دل کنے انہاں دا مشکور ہاں کہ انہیں ایں ٻچی کوں ساݙے کوں دل لا کے ٹھیک کر کے ساݙے گھر ولا واپس بھیج ݙتے۔ اللہ نگہبان، اللہ حافظ۔